السلام علیکم میݙے سوہݨے بھراوو، کیا حال ہے؟ ٹھیک ہو، خیریت ہے، خوش ہو، فٹ ہو؟ تے کافی سارے لوگ پاکستان تے ٻنہیں ملکیں دے وچ وی ٻہوں پریشان ٻیٹھن تے کہ فیس بک، واٹس ایپ، انسٹاگرام نہیں پیا چلدا۔ دوستو، پریشان تھیوݨ دی کوئی ضرورت کائنی کہ میں دوستیں کوں آگاہ کراں کہ واٹس ایپ، انسٹاگرام، فیس بک کیوں نہیں پیا چلدا۔ ہک تہاݙا نہیں پیا چلدا، پاکستان کیا، ٻنہیں کنٹریاں دے وچ وی کائنی چلدا پیا۔ تے اوندا وجہ کیا ہے، مسئلہ کیا ہے، او میں وجہ تہاکوں مسئلہ ݙسینداں۔ تے سب توں پہلے اے ہے کہ جیڑھے دوستیں دا فیس بک، واٹس ایپ، انسٹاگرام چلدا پئے، یعنی کہ ساکوں پاکستان یا کہیں ٻی کنٹری کنے ݙیہدے پئن، کوئی ایہو جہی کنٹری ہے، اتھاں سوشل میڈیا ورک کریندا پئے، کم کریندا پئے، تاں ضرور ساکوں ݙسیسن۔ اگر کائنی کریندا پیا تے ساکوں او وی ضرور ݙسیسن۔ دبئی، سعودی والے خاص کر ساکوں ݙسیسو، کیونکہ انڈیا، پاکستان، ٻنہیں ملکیں دے وچ وی واٹس ایپ تے انسٹاگرام تے فیس بک کائنی چلدا پیا۔ اوندی وجہ اے ہے کہ کوئی ٹیکنیکل مسئلہ آ ڳئے، ٹیکنیکل مسئلے دی وجہ کنے جیڑھا face book, what's app, Instagram work نہیں پیا کریندا۔ تے تقریباً 2 گھنٹے کنے تے کافی دوست پریشان وی ہن، کئی دوست کالاں وی کیتی پئے ہن۔ تے میں کیہا ہووے کہ ویڈیو بݨا کے اپلوڈ کر ݙیواں اور اپݨے جیڑھے میرے چاہوݨ والے ہن، میرے دوست ہن، سبسکرائبر ہن، انہیں کوں وی پتہ لڳ ونڄے۔ دوستو، پریشان تھیوݨ دی ضرورت کائنی، اے ہک ٹیکنیکل مسئلہ ہے تے انہیں دا ذاتی مسئلہ ہے، انشاءاللہ او جلدی حل تھی ویسی۔ تے بالکل پریشان تھیوݨ دی ضرورت کائنی۔ ہݨ اساں